السلام عليڪم ادا خوش آهيو خير آ دعائون خير دعائون الله سائين جا احسان خير دعائون ادا خير لڳا پيو خير لڳو پيو توهان خوش آهيو خير آ الله سائين جا احسان ادا جي اسان آهيون فقير جي اسان ماڻهن کي تعويذ ڏيندا آهيون انهن کي جيڪو آهي دعا ڪندا آهيون جيڪو به انهن جو دل جو اميد ٿيندو آهي اهو جيڪو آهي پورو ٿيندو آهي سمجهي ٿا ۽ ڪي ماڻهو آهن ڪوڙ هڻندا آهن ٺڳي ڪندا آهن انهن مان اسان ناهيون ڪوڙ تي اسان لعنت ڪندا آهيون سمجهي ادا ۽ اوهان جو جيڪر آهي خواهش دل جو ڪو اميد اسان اوهان کي اها ڏينداسين تعويذ توهان جو انشاء الله اها معنيٰ اميد توهان جي پوري ٿي ويندي سمجهي ڀاء. توهان گرنٽي ڪهڙي ٿا ڏيو. سائين اسان جي گرنٽي آهي انشاء الله اڄ تائين مان جنهن جنهن ماڻهو وٽ ويو آهيان ۽ مان انهن وٽ ويندو آهيان انهن ڏي جيڪي خوش نصيب ماڻهو هوندا آهن نه از خود مون کي الائي ڇو جيڪو آهي اهو ماڻهو مون کي معنيٰ سمجهه ۾ اچي ويندو آهي ته بابا هن ماڻهو سان هي معنيٰ آهي مسئلو هاڻي مان توهان کي ڏٺم تڏهن ڪري مان توهان ڏي آيو مان هن ڀؤ سان ڪو نه ڪو آهي اسان کي الله جي ڪرم سان اهڙو آهي معنيٰ سمجهئي. اڇا. بيهجانء مان ڏسان ڪير آ. هلو ها ڀاء ڇا حال آ خير آ. ها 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 مون سان ته گهڻا ئي ماڻهو ملندا آهن هاڻي مون کي ڪيئن خبر پئي ته توهان ڪهڙا آهيو جي ها لاڙڪاڻي مان ٿا ڳالهايو جي جي ها مبارڪ هجيو ڪم معنيٰ ٿي ويو نه توهان جو صحيح آ صحيح آ ها مان ايندس ٻه ٽي ڏينهن مون کي لڳندا هيڏي حالي پري آهيان مريدن ڏي پوء مان اچي توهان سان بابا ملندس بلڪل اتي ئي آهيو نه جاتي هيو صحيح آ اهو نمبر آهي پوء توهان سان مان رابطو ڪندس حالي جيڪو آهي توهان فون بند ڪيو مان همراهه سان ويٺو آهيان ٿورو ٺيڪ آ ڀاء ٺيڪ آ الله مدد ها ڀاء. جي سائين. سائين سمجهئي مان توهان ڏي آيو آهيان الله ڪندو توهان جيڪو به دل جو اميد آ خواهش آ پوري ٿيندي توهان کي اسان ڏينداسين تعويذ هڪڙو لکي ها. ها ان ۾ توهان جو مسئلو حل ٿيندو انشاء الله. مسئلو حل ٿي ويندو. جي جي ها توهان سان ڪهڙو مسئلو آ. مسئلو اهو آ اسان سان عمران ورهائي ٿو فنڊ ۾ پئسا سمجهئي ها جي جي ها اهي ميسيج ڪيون ٿا جي ٻڌائن ٿا ڏين نه ٿا پئسا اڇا سمجهي ها هنن چيو چون ٿا ته پئسا انهن کي ملندا جي جي جيڪي غريب هجن ڪيئن هاڻي اسان ته غريب آهيون نه جي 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 انهن ميسيج ڪيون ٿا چون ٿا توهان جي فلاڻي جا معنيٰ هي ڪارڊ شناعتي اهي ٿيل آهن ها ها انهن کي پئسا ملن ٿا ها توهان کي نه ملندا هاڻي هاڻي اهڙو ڪو وظيفو لکي ڏي جيئن عمران اسان جي ڪارڊ ۾ پئسا موڪلي. اهو ته تمام سولو ڪم آ. سولو آ؟ ها ها اهي ڪم اسان ڪيترا الائي ماڻهن جا حل ڪيا آهن اهو ته صفا ايزي ڪم آ. توهان جي ڀلا ڳوٺ ۾ گهڻا گهر هوندا تقريبن ته مان اهڙو توهان کي وظيفو ڏيان نه توهان جا جيڪي به گهر آهن ڪو به معنيٰ ماڻهو نه رهندو ان ۾ سڀني کي پئسا ملندا جي پئسا ڏيندا پئسا ملندو جي هو راشڻ ورهائيندو ته توهان کي راشڻ ملندو سمجهئي. توهان جا گهڻا معنيٰ ٽوٽلي گهر هوندا هتي؟ گهر آهن پندرهن ويهه گهر آهن اسان جا. پندرهن ويهه گهر جي جي صحيح آ اهو ڪو مسئلو ئي ڪونهي ڪو ۽ توهان اهو نه سوچجو ته ڪي گهڻا آهن ماڻهو معنيٰ اهي ماڻهن کي ٺڳن ٿا فراڊ ڪن ٿا اسان جو الله جو ڪرم آ اهڙو اڄ تائين نه ٿيو آ نه ٿيندو اسان ڪوڙي تي ڪندا آهيون لعنت سمجهي ادا توهان کي اسان اهڙو وظيفو ڏينداسي توهان کي ۽ تعويذ ڏينداسي ان جي مٺائي توهان کي ڏيڻي پوندو سمجهي ڀاء ها. سمجهئي نه اهو توهان نه سوچيو ته متان هي ڪو سڃو بکيو آ اسان کان پئسا اهڙي ڳالهه ڪا به ناهي سمجهئي ڀاء هي اسان جو حق آ ۽ مٺائي آ هن جي اهڙي مٺائي آ هن تعويذ جي جيڪو اسان توهان کي ڏينداسين نه اهو تون ڪروڙ ماڻهو ڀريندو نه ته به ان کي اها شيء نه ملندي سمجهئي ڀاء اسان غريب مسڪين ڏسندا آهيون انهن جي اسان چوندا آهيون ته انهن جي اسان مدد ڪيون سمجهئي اهڙي حساب سان اسان غريبن جي ڀلائي ٿا سوچون سمجهئي ڀاء. توهان جي چاهيو ٿا ته پوء توهان مٺائي ڏيو جيڪا توهان جي دل چئي ائين مان نٿو چوان توهان مون کي هيترا ڏيو جيڪا توهان جو حال آ اوڙي حساب سان توهان اسان کي ڏيو سمجهئي ڀاء. في الحال توهان اسان جو ڪم ڪيو اسان جو ڪم ٿي ويو توهان کي مٺائي کوڙ ملندي سمجهئي. اها ڳالهه توهان جي صحيح آ بلڪل هي هاڻي جيڪا فون مون ڏي آئي نه توهان پاڻ ٻڌو توهان جي سامهون مان ان سان ڳالهايم ان سان اهو ئي مسئلو هيو ته هو هيو به پئسي وارو سمجهئي ڪو غريب نه هو طبقي وارو ان جو معنيٰ نوڪري ان کي نه پيو ملي غريب کي غريب ته نه هيو امير بهرحال اسان ان کي وري پنهنجي انداز سان معنيٰ اهو سمجهئي پوء مان ان سان وڃي مليم مون کي چيائين سائين مون سان هي مسئلو آهي مون کي نوڪري نه ٿي ملي مان کي پئسا به ڀريا آهن پئسا به جيڪو آهي سو کائي ويا آهن نوڪري نه ٿي ملي سمجهئي ڳالهه پوء ان کي مان ڏنم تعويذ لکي ان کي تقريبن هاڻي 15 ڏينهن آ ان مون سان هاڻي ڳالهه ڪئي فون تي ٻڌائين چيائين ڀاء 15 ڏينهن آ منهنجو ڪم ٿي ويو آ ۽ توهان جو نمبر شڪر آ چيائين هيو جو مان توهان کي ٻڌايان سمجهئي ان ڳالهايو توهان دلجاء ڪيو سمجهئي ڀاء اهڙي ڪا به ڳالهه ناهي اهي انهن مان اسان ناهيون جيڪي ماڻهو هوندا آهن هڪڙا معنيٰ ماڻهن کان پئسا وٺي پوء لڀندا آهن اسان توهان کي پنهنجو نمبر به ڏينداسين. اڇا. سمجهي ڀاء ها دل جاء ڪيو تان تان جو اهو ئي مسئلو آهي نه معنيٰ ها. اهو مسئلو تان جو حل ٿيندو ٻيو جي آهي تان جو مثال ڪا ڳالهه دل ۾ نه ها. اها به تان جي معنيٰ مسئلو اهو حل ٿيندو. اڇا. ها ها. صحيح آهي هاڻي نه. توهان کي اسان ڏيون ٿا ٻه ٽي روپيا توهان جا حق جا ها ها. توهان اهو وڃي وظيفو اسان کي لکي ڏيو. ها. سمجهئي. صحيح آ. تعويذ. ادا سمجهئي هاڻي توهان کي مان تعويذ ڏيان ٿو توهان مٺائي جيڪا توهان وٽ آهن مان ائين نٿو چوان ته مان کي هيترا هزار ڏيو هيڏا ڏيو ائين مان نٿو چوان ٺيڪ آ ڀا هاڻي توهان کي مان تعويذ ڏيانو ٿو. آهي ڪجهه يا نه ائين خالي پيلي سائين غريبن هاڻي کي ڦرڻ جي لاء آيا سائين آهيو. اسان توهان سان پهرين به اها ڳالهه ڪئي سي ته اسان ڪوڙي تي ڪندا آهيون لعنت سمجهئي سائين اڇا. اسان اهي ماڻهو نه آهيون جيڪي توهان سمجهو ٿا ۽ انهن ۾ اسان ۾ فرق آهي رات ڏينهن جو اسان غريب جي ڀلائي ۾ آهيون غريب جي سٺي لاء سوچيندا آهيون ته نه غريب کي الله سائين اڃا گنج ڏي سمجهئي اسان انهن مان نه آهيون منهنجا ڀاء هاڻي هيء تعويذ آهي هيء توهان وڃي قرآن شريف ۾ رکي ڏيو سمجهيو سائين. يا توهان وٽ جيستائين محفوظ هوندؤ نه ته انشاء الله توهان جو جيڪو به ڪم هوندو انشاء الله الله جي ڪرم سان ٿي ويندو توهان بي فڪر ٿي جيڪو آهي سو ڪا ٽينشن ۾ اچي نه وٺو پيو پئسا پنهنجا کيسي ٺيڪ ۾ آهي رکو. مهرباني مهرباني سائين سمجهئي سائين ڀلا ماشاء اهو الله هاڻي توهان توهان کي اجازت آ هاڻي. سائين ٻڌو نه اها تعويذ توهان سائين ۾ رکي ڇڏجو ها ها ۽ توهان کي اجازت آ. سمجهئي ڀاء ها. توهان ٽينشن ڪجهه به نه ڪيو الله ڪندو ڀلائي منهنجو رب سائين ڪندو. ها ها. سمجهئي اڃا به توهان مان نمبر ڏئي توهان پنهنجو مون کي ڏيو توهان نمبر ته ڏيو نمبر ڏيو نمبر ڏيو توهان کي مان ڏئي وٺان تڪڙ ۾ ها هي منهنجو نمبر آ پوء ڪال ڪجو مون ڏي ٺيڪ آ ها. ها ادا ها بس مان پهچڻ وارو آهيان توهان جي پاڙي ۾ آهيان ڀاء اچان ٿو بس توهان ڏي پيو اچان توهان جي توهان ڪال ڪيو آ ٺيڪ آ ڀاء اچان ٿو ٺيڪ آ. ادا ٺيڪ آ پوء ڀاء صحيح آ صحيح آ. اسان هلون ٿا اها نمبر توهان جي مون وٽ آهي مان توهان سان انشاء الله رابطو ڪندس ۽ الله ڪندو توهان جو ڀلو ٿيندو ٺيڪ آ ڀاء هاڻي موڪلاني صحيح آ ڪانهي صحيح ڪا آ سدائين گڏ مهرباني ٺيڪ آ ڀاء. ماشاء الله ماشاء الله ماشاء الله. هلو السلام عليڪم مان آهيان پنهنجو دوست علي مراد خان تعارف ڪرايو پنهنجو. جي سائين مان علي عباس رند بلوچ. ۽ اسان جي چينل کي لائيڪ ڪندا سبسڪرائيب ڪندا اوهان کي ويڊيو پسند اچي ته شيئر ڪندا ۽ ڪمينٽ ۾ اسان کي ضرور ٻڌائيندا.